جی تو دوستو، السلام علیکم۔ کیا حال ہے میرے پیارے دوست، ویوزر، فالوور، جیرھے وی ہن، ٹھیک ہو، خیریت ہے؟ امید کرنا میں ٹھیک ہاں۔ امید کرنا سارے میرے پیارے بھائی، دوست، احباب ٹھیک ہوسن۔ دوستو، اڄ دا میرا سفر، اڄ دا میرا ولاگ، برکت کا سفر، فیس بک پیج واسطے ویڈیو اور یوٹیوب برکت کا سفر، اوندے واسطے ویڈیو ولاگ۔ اے وے دریا دے علاقے دا، اے علاقے دا تہاکوں میں وزٹ کرویندا اڄ۔ ہاں یار، ݙو چار دوست میرے ہن جیڑھے کمنٹ کیتی پئن، میں ناں نہیں ݙسیندا۔ آہدن یار، توں دیہات دے علاقے دے روڈ ݙکھیندی ہیں، تے دریا دے علاقے کیوں نہیں ݙکھیندا؟ اساکوں اچھا لڳدے۔ ہن سعودی عرب، اتھاں کمنٹ کیتے نے، میں ولا اڄ گاݙی چھکے، میں کہ چلو ٹھیک ہے۔ اڄ اے ویڈیو انہیں دوستیں واسطے بݨایا، میں جیڑھے کمنٹ کیتی پئن۔ تے دوستو، اے ویڈیو تہاݙے واسطے بݨدی پئی، دریا تے آیا وداں۔ اے ݙیہدے پئے وے، اے اوں علاقے دے مناظر تہاکوں ݙکھیندا پیاں۔ اے سامݨے چیک کریسو، خوبصورت دلکش مناظر۔ یقین کرو، جس ویلے تساں ایں جگہ تے آ ونڄو نا، ہک ایسی ٹھڈی ہوا چلدی پئی ہوندی ہے، جیویں تساں فورٹ منرو ودے ہووو، ایویں لڳدے یار۔ اے سامݨے، اے سائیڈ دے علاقے، اے سائیڈ دی ویڈیو وی چیک کرو۔ اے ݙیکھو، اے مناظر وی چیک کرو۔ 7725 ہائی ایس رک ڳئی ہے سواری چاوݨ واسطے۔ سامݨے ہک پمپ آ ویسی پہلا فاسٹ، ایندے مناظر تہاکوں چیک کریندا دوستو، ایندے مناظر ہی تساں ݙیکھسو۔ اے والا سائیڈ توں چیک کرو۔ ٹوٹل پمپ آ ڳئے۔ اے میں اپݨے پیارے دوستاں کوں ݙکھاواں، ولا اوندے نال ہک کلفی والا ہی ٻیٹھے۔ کیڑھی کلفی ہے؟ اسپیشل ملتانی کلفی۔ اے پمپ دے مناظر یار، انہیں جلدوں پائے ذرا چیک کرائیے دوستاں کوں۔ اے سامݨے مناظر چیک کرو دوستو۔ دیس پردیس فیملی ریسٹورنٹ اے ہی وے۔ دیس پردیس فیملی ریسٹورنٹ، اے سامݨے چیک کریسو۔ اچھا دوستو، دریا کنارے، اے ݙیہدے پئے وے جھیلیں والے کنارے دے نال، اے ݙیکھو سوڈے والے تے ولا اپݨا اے سامݨے ݙیکھو، ٹھڈا پاݨی، سوڈا پاݨی، ایبا پاݨی، اوبا پاݨی، سارے ٻیٹھن۔ رکشے والے سبزی ٻدھے کھڑن۔ اے پنڈ ویندی پئی اے، ڈالے لوڈ تھی ڳئے۔ دوستو، ایں دریا دے علاقے دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، کمنٹ میکوں ݙسیسو، ویڈیو کوں شیئر کریسو، لائک اور برکت کا سفر پیج فالو لازمی کریسو۔ تہاکوں پتہ ہے میں دور دراز علاقے وینداں تے ویڈیو بݨینداں۔ اپݨا علاقہ ہے، وسیب ہے یار، ایکوں پروموٹ کرݨا چاہیدا ہے۔ سعودی عرب میرے پیارے بھائی ݙیہدن، دبئی ݙیہدن، باقی کنٹریاں وچ، باقی علاقے دے وچ، باقی شہریں دے وچ، اور جتھوں جتھوں میرے پیارے بھائی اے ویڈیو ݙیہدے پیو، کمنٹ کیتا کرو یا ݙسیا کرو، میکوں وی پتہ لڳے کہ میری ویڈیو کیڑھے علاقے، کیڑھے ملک، کیڑھے شہر وچ پہنچدی پئی ہے۔ ہک ٻیا پمپ وی ہے، ایندا پتہ نہیں کیا ناں ہے، گوگو ہے، پتہ نہیں کیا ناں ہے۔ اے سامݨے ݙیکھو، اے بورڈ تے پڑھ گھنو، اے پمپ ہے وے، ایندے مناظر۔ اڳوں پتھریں دے بھرے ٹرک کھڑن تے اے مناظر چیک کریسو۔ اے سامݨے ڈرائیور ریسٹ کریندے پئن، کوئی چائے وغیرہ پیندے پئن۔ اے مناظر خوبصورت چیک کریسو۔ اے سامݨے ہوٹل ہے۔ جی دوستو، اے سامݨے ݙیکھسو دریا دے نال، اے حالی ڈھنڈ ہن، دریا کوں تو بعد ݙکھلیسوں۔ اے ڈھنڈ ہن سامݨے، اے ݙیکھو۔ اے مناظر میرے پیارے دوست چیک کریسن۔ اے سامݨے ݙیکھو، تھوڑا جیہا روڈ دے مناظر وی ݙکھاواں تہاکوں۔ اپݨے ٹرکیں دی قطار ݙکھاواں تہاکوں۔ ہݨ میکوں اے سمجھ کائنی اے شودے کیوں کھڑے ہن۔ میکوں شک لڳدے کوئی انہیں کوں چالان کرن، پتہ کیا کرن۔ اے مناظر خوبصورت ٹرکیں دے چیک کرو دوستو، ماشاءاللہ۔ دوستو، دلکش نظارے، خوبصورت مناظر، اے تہاکوں کیویں لڳے ہوسن؟ اے تاں سامݨے ݙیکھو، قدیمی سفیدے دے درخت۔ اے ݙیکھو۔ اے سامݨے اے درخت وی تہاکوں چیک کرواواں۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ اے ٹالے ہن، پتہ نہیں کیا ہے۔ کاٹھیں دا بھوڳ اے شودا، گݙا ریڑھے تے کاٹھیاں مریندا کھڑے۔ گݙا ریڑھا نہیں، موٹر سائیکل ریڑھا ہے۔ ایݙو ݙیکھو۔ اے مناظر دوستو چیک کرو۔ یار سارے دوست کمنٹ کیتی پن کہ برکت بھائی اتنا علاقے سفر کرو ویندو۔ یار میݙا مین مشن ہے اپݨا وسیب علاقہ ایکوں پروموٹ کرݨا۔ اے سامݨے ݙیکھو۔ دوستو، اے اڄ دی میݙی ویڈیو میݙے پیارے بھراویں کوں، دوستیں کوں، احبابیں کوں، ویوزر کوں اے کیویں لڳی ہوسی؟ اگر اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہے، تساں اے برکت کا سفر پیج کوں فالو کریسو، ویڈیو شیئر کریسو، کمنٹ وچ میکوں لازمی ݙسیسو۔ انشاءاللہ نیکسٹ تہاکوں ٻئی اچھی توں اچھی ویڈیو ملسی اور ٻئے علاقے دی۔ شکریہ دوستو، اللہ حافظ، بے حد شکریہ، thank you. ایں پیج تے وزٹ کرݨ دا، ویڈیو ݙیکھݨ دا، لائک کرݨ دا، کمنٹ کرݨ دا، شیئر کرݨ دا، سارے ویوزر دوستیں دا بے حد شکریہ، کمال محبتاں۔ تہاݙیاں محبتاں ہن دوستو، ویڈیو واچ کریندے وے، میں وی مزید سفر کریندا ہاں۔ اللہ حافظ، thank you.